بسم الله الرحمٰن الرحيم يا علي عليه السلام مدد حق موجود پنجتن پاڪ عليه السلام سدا موجود جابر ڪئي حضور جي دعوت جابر ڪئي حضور صلي الله عليه وآله وسلم جي دعوت جابر ڪئي حضور جي دعوت اتي عجب ظاهر ٿي قدرت جابر ڪئي حضور جي دعوت اتي عجب ظاهر ٿي قدرت جابر دعوت ڪاڻ ڇيلو ڪٺو سندس پٽن اهو لقاء ٿي ڏٺو جابر دعوت ڪاڻ ڇيلو ڪٺو، جابر، حضرت جابر ابن عبدالله الانصاري رضي الله تعالٰي عنه مولا حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي دعوت ٿا ڪن مديني پاڪ ۾ سائين جابر جا ٻه ننڍڙا پٽ آهن معصوم اهي اهو ڏسن ٿا ته سندن بابا سائين جابر ڇيلي کي ڪيئن ڪوهي ٿو. ۽ پوء اڳتي ڇا ٿو ٿئي هي ذڪر آهي ان جو جنهن جو ذڪر فقير پاڪ جان محمد جانڻ چند صادق علي الحيدري سائين جن ڪيو آهي ته جابر جا پٽ جيارين مردا مئل اٿارين اهو واقعو جابر دعوت ڪاڻ ڇيلو ڪٺو سندس پٽن اهو لقاء ٿي ڏٺو راند ۾ هڪ پٽ ٻئي کي ڪهي وڌو، ڪهرام گهر ۾ هئي هئي مصيبت، جابر ڪئي حضور جي دعوت، اتي عجب ظاهر ٿي قدرت. جنهن پٽ کان اهو عمل ٿيو، اهو ڊپ مان ماڙي تي چڙهيو، جنهن پٽ کان اهو عمل ٿيو، اهو ڊپ مان ماڙي تي چڙهيو، مٿان جو ڪريو، سندس ڪنڌ ڀڳو. دعوت مهل ميت تي ميت، جابر ڪئي حضور جي دعوت، اتي عجب ظاهر ٿي قدرت. جابر چيو هاڻ ڪيئن ڪيون؟ جابر چيو هاڻ ڪيئن ڪيون؟ لاشا ڍڪي پاسي تي رکون. جابر چيو هاڻ ڪيئن ڪيون، لاشا ڍڪي پاسي تي رکون، سرڪار جي خدمت بعد پوريون، سرڪار جي خدمت بعد پوريون، عشق ڏسوس ادب جي عظمت، جابر ڪئي حضور جي دعوت، اتي عجب ظاهر ٿي قدرت. آئي مهل مالڪ پاڪ جو آيا، آئي مهل مالڪ پاڪ، مولا حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم آيا، آئي مهل مالڪ پاڪ جو آيا، جابر هئا دستر خوان وڇايا. انهي حال ۾ به هن جو عشق اهو جو مالڪن جي ادب ۾ هن ڪا ڪمي نه آندي، دسترخوان تيار ڪري اهي وڇرايائين. آئي مهل مالڪ پاڪ جو آيا، جابر هئا دستر خوان وڇايا، حضور کانئس سندس پٽ پڇايا. مولا جن مالڪ مالڪ آهي هو ڄاڻي پيو مولا حضور پاڪ صلي الله عليه وآله وسلم جن پڇن ٿا جابر کان ته سندس پٽ ڪٿي آهن آئي محل مالڪ پاڪ جو آيا جابر هئا دستر خوان وڇايا حضور کانس سندس پٽ پڇايا چيائين قربان وڃان ستا پياهن هن وقت، جابر ڪئي حضور جي دعوت اتي عجب ظاهر ٿي قدرت. مالڪ، مولا حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم، مالڪ پٽن جا نام پڇيا جابر کان، مولا حضور پاڪ جن چيو ٻچن جا تانجن پٽڙن جا نالا ڇا آهن جابر؟ پوء جيئن نالا مالڪن پڇيا جابر کان پوء انهن اسم سان انهن نال انهن نام سان مولا حضور پاڪ سڏ ٿا ڪن انهن ٻن ٻارن کي جيڪي هاڻ حياتي ناهن اهي انهي حادثي ۾ هڪڙي ڀاء ٻئي کي ڪهي وڌو غلطي ۾ راند راند ۾ ٻيو اهو ئي ڀاء جو ڊپ ۾ ڪريو ٻار مٿان ته ان جو ڪنڌ ڀڄي پيو هاڻي ٻئي ٻنهين جا لاش آهن گهر ۾. مالڪ پٽن جا نام پڇيا، ڪيائون جو سڏ، هو جيرا ٿي اٿيا. مالڪ پٽن جا نام پڇيا، ڪيائون جو سڏ، هو جيرا ٿي اٿيا. ثابت سلامت اچي حضور وٽ مرڪيا. ثابت سلامت اچي حضور وٽ مرڪيا. قادر محمد الله جا احسان عنايت. جابر ڪئي حضور جي دعوت، اتي عجب ظاهر ٿي قدرت. الله محمد پاڪ ٿي آيو. الله محمد پاڪ ٿي آيو، پنجتن ٿي عدل جو دڳ ڏيکاريو. الله محمد پاڪ ٿي آيو، پنجتن ٿي عدل جو دڳ ڏيکاريو، انسانيت جو درس پڙهايو، انسانيت جو درس پڙهايو، دين محمد رحمت محبت، جابر ڪئي حضور جي دعوت، اتي عجب ظاهر ٿي قدرت.